السلام عليكم ورحمة الله. مرحبا بكم في درس جديد من سلسلة دروس برنامج مايكروسوفت اوفيس اكسل. الدرس اليوم رقم 22. تمرين قدامنا. دونك عندنا هاد لو طابلو هذا اللي فيه لي نون لي برينون وفيه لي نوت، فيه لا غومارك. هنايا قال لك sur la colonne remarque du tableau suivant afficher la mauvaise et la meilleure note à la ligne correspondante et afficher le vide يعني تكون لا كاز خاوية dans le cas contraire. دونك غادي نكليكي غنمشيو لا فونكسيون سي، فونكسيون سي غنقول له الا كانت لا نوت قال لي الا كانت لا نوت ايكال يعني لا موفيز نوت عندنا هنايا هي شحال؟ هي 5. دونك الا كانت لا نوت ايكال 5 يعطيني موفيز نوت. كنجيبو سي اخرى نقول ليه الا كانت لا نوت ايكالا لا ميور نوت عندنا حنا هي 14. دونك كنقول ليه افيشي ليا ميور نوت. سينو كنقول ليه فهاد لاكاز لي دو كيمي يعني افيشي ليا لو فيد. اوكي كنغوكوبي لا فورميل، كنلقى ان عطاني في لا لين اللي فيها 5 موفيز نوت، عطاني في لا لين اللي فيها 14 ميور نوت، في زوتر كاز عطاني لو فيد. مزيان نمشيو لو كا 2. لو كا 2 عندنا لي نو، عندنا لاج، عندنا لاج ماكس، لاج مين، لا ديسيزيون. قال لك un jeu de groupe de 5 personnes exige que l'âge des participants soit compris entre 15 ans et 18 ans. Si l'un des 5 participants possède un âge supérieur à 18 ans ou inférieur à 15 ans, tout le groupe sera éliminé. Établir sur une feuille de calcul Excel un tableau qui contient les âges de 5 personnes en test et teste s'ils sont admis à ce jeu. يعني غنقول ليه إلا كان l'âge si l'âge max supérieur à 18 ans ou l'âge min inférieur à 15 ans, tout le groupe sera éliminé. يعني هنايا في هاد الحالة أول حاجة غادي نحسبو l'âge max، كنديرو لا فونكسيون ماكس يعني تاني الماكسيموم، وكنحسبو لاج مين كنديرو لا فونكسيون مين، وكنعاودو نسليكسيونيو هنايا وكنديرو اونطري. في لا ديسيزيون دونك غادي نجيبو لا فونكسيون سي، قال لينا هنايا exige que l'âge des participants soit compris entre 15 ans et 18 ans. يعني كبر من 18 ans ولا inférieur à 15. donc غادي donc قال لك un jeu de groupe de 5 personnes exige que l'âge des participants soit compris entre 15 ans et 18 ans. Si l'un des 5 participants possède un âge supérieur à 18 ans ou inférieur à 15 ans, tout le groupe sera éliminé. يعني غنرسمو بلا فونكسيون هنايا سي وغادي نعاودو نزيدو حتى لا فونكسيون او. دونك غنقولو الا كان لاج ماكس يعني supérieur à 18، الا كان لاج ماكس supérieur à 18 ou لاج مين inférieur à 15، que tout le groupe sera éliminé. donc غنمشيو للسي غنديرو هنايا éliminé sinon accepté. غنديرو اوكي. دونك في هاد الحالة tout le groupe est accepté vu l'âge ديال هادو يعني كيستجيب لي كونديسيون ديالنا. مثلا نخالفو لا كونديسيون ديال مثلا 10 واحد فيهم مثلا عنده واحد لاج ما كيستجيبش لي كونديسيون اللي كنا هضرنا عليهم، دونك تيكتب لك اليميني. ترجعوا لاج دونك تيكتب لك اكسبتي ديريكتومون. هكذا كنكونوا سالينا الجواب على الدرس رقم 22. تسناونا في الدرس 23. السلام عليكم ورحمة الله وبركاته.